السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے؟ ڈڈ وشے، ڈڈ بوتگے؟ اے زامات و ناکو ما انچو کتا، چو شت شت کتا، یلہ داتا۔ شر کتگ تو شت شت کتگ، انو اتکم ادا۔ ادا ات ما ہما وڑ بے عزت کو، لوگا چہ گلنت ما راہ دا۔ منی ترا، گوہار ما منی۔ نوں تو زانگ بہ کہ تو باکرے گوہارے۔ من نیلی نی، ہچ بر من نیلی، من پشتا ہمے وڑ بکن، ما انچو کتاں ناکو زامات نا، اے تتکاں، اش تچگا راہ نہ بو۔ ادا نیتی، من لوگ تو پنو۔ گلینی من ترشا چو کے نا، بگو تو برو وتی دومی جنا، منی کرا چے کنے کا؟ والو چنی تی چکا آپ تے آیون میں دا چون کلی، نہ کرچے، نہ درچے۔ میلی، میلی، پرچا بگو تو دومی جن گپتا، ترا شرم نہ کا؟ میلی بس۔ دومی جنے گپتا انگت جلاد بیت تئی کرا کہ تو گوہار منی گپا نہ زورے۔ ہچ خرچہ درچہ سودا میں۔ ہاں، تو ہما ٹیم منی گپ بزرتی مگو کہ بے عزتی کن داری کن لوگا چی۔ اصل بگو من لوگا دپا اسپیت نہ بے، نہ تو خرچی گے، نہ تو درچی گے، بس رو تو کہ۔ تئی چک کو جی شعیب؟ شعیب دا جی اسکول شتا ہمائے اتکا پدا۔ تو اشی سرا بگر، تو گپ نزورے، من مردا تئی گو تو نہ مننے۔ آئی دگہ جنے گپتگی، نوں تو شر بوتے، ای چکے سرا بگر، ہمے پتے چکیں۔ ناکو تو ہے، ہمود بازار بیچارے راہ دے۔ من راہ دے نی، بلے سرے بگر، منی گپا بزور آؤ۔ مستر کستر تو وتے ہمود چے۔ ای پتے چک من نگوشی شر بی بی، مشکل شر بی، شے پت گنوکی، ہچو ما بے عزت کو بازار توکا، ٹینڈر رزوا کو، انگا بچشو مرید زامات بو۔ ناکو، ایشی مارا جت و ژند کو، ای شوم مرو لوگا پدا ہبر مکن۔ ایشی سک مارا جا زامات۔ شما اچو جتا ما اچو ژنداں پاد اتکو نہ کئیں۔ اے گپا تو راست گوشئے، اے وتی لوگا تئی گبر کن۔ ناکو، ہبرا چہ باوجود نوں ایشی دوا اشیں کہ تو نوں دو تپنگ بکس بندا بکن، ایشی تپنگ سرا کشیں، ایشی دگہ ہچ راہ نی۔ راست گوشے تو زامات، ایشی دگہ چیز ہچ کار نہ کن، ایشی نوں تپنگی بداری۔ سنگتی من ہستیں۔ اگاں تو شے پونی بکن، حنیف نامیں مردے، گڑا ہمیشی سرا پونی کنیں، ایشی کرا در کیتیں۔ ہچ متل مکن ناکو، ایشی پون کن و تپنگا لوٹائیں۔ نوں گڑا ایشی جنگ وشیں۔ پونی جنیں۔ او بگوشی۔ سلام علیکم۔ حنیف جان، وش ئے، برابر ئے؟ گڑا مارا دو تپنگ ئے مارا ضرورت ایں۔ ٹی ٹی، ٹی ٹی۔ ٹی ٹی بہ باں بلے۔ بس شر ایں، شر ایں۔ اناں اسکنجا بیا، اسکنجا۔ شر ایں، شر ایں۔ مہربانی، مہربانی۔ کار و بو زامات۔ ناکو نوں نا، ایشی جنگ ہچی نہ، تپنگ ایشی نوں ماپ نہ کن۔ لٹا و جنگ نبی نا۔ نوں جنینی زامات، نوں جنینی۔ ناکو، نوں من تو ادا بایدے منندے۔ نوں پادا رویں، اولا چی گو ناکو؟ گوشی من شمارا ریبٹ کئی۔ نوں من تو ریبٹ کنی۔ راست گوشے زامات۔ پادا رویں۔ دیر کو۔ دیر کو تو بارے بچاری سروکی بدے۔ بارے پیدا نہ۔ آواز نہیں۔ بچاری۔ بیا، بیا ناکو۔ استاد، دو مردم آئیں ظاہر ہیں۔ بیا استاد، بیا، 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 بیا۔ بیا، بیا، بیا۔ ارے، الان مرید جال ہے، شما ادا ٹپتگے، خیر ہے؟ خیر ہے، خیر ہے، واجہ، خیر ہے، خیر۔ شمارا مردمے کشگی گے یا پاد پروشگی گے، ای چیزا منا سیدھا منا بگوشے، ما شمارا گوڑا سمجھائیں نا ہما طریقے نا۔ ما گوشی بیمیری۔ بیمیری، گڑا تو انچو بگو نا۔ اشیں۔ آ چیز واقعی۔ چیز بگو ہمیشی۔ اشیا تو بجا نا، ہاں۔ آ سڑا روچ ظاہر کہتے ہیں، پورا ٹونگ ظاہر با انسان ہے۔ انچوش بار بار کنت رو۔ ادا چی پتری آ سڑا دار کے۔ آ سڑا دار کے۔ چارے بارے سامان۔ یہ اسپیشل چیز دی۔ استاد، اشی قیمت چچکے، اشی چچکے؟ اشی 70,000۔ 75,000 اشی ہے۔ اشی ہے؟ اشی ہے، 72 بدے تو۔ بلے استاد من ترا یک گپے گوشیں۔ اگاں تئی تپنگا نہ کشتاں، تئی زر ترا نہ رساں۔ وقت اشیا مردمی نہ کشت نا، ہاں۔ واپس کن۔ بس شر۔ سمجھائے گا نا؟ نہ ڈائریکٹ گڑا۔ چیزا منا بیار بدے۔ اگاں گارنٹی دیا گا واجکار۔ او۔ واہ، شر ہاں۔ بس شر ہیں گڑا۔ اگاں ہے نا نہ کشتی، گڑا زر ریونی تپنگ واپس۔ استاد دگہ یک کارے بکن۔ بگوش۔ تو باندا 1 بجا ادا ترا ساڑی کن۔ ناکو تئی زراں من و ناکو کاریں تئی دستا دی۔ باندا 1 بجا۔ ہاں مرید۔ 1 بجے جندا۔ پکا ٹیم یک کی بگو۔ ہاں، ما زبان کتا، ہاں۔ زبان نہ اور یہ تپنگ سرا زی منی بچکا اشیا ٹرائی کتا۔ دو ضائع کتا اشیا، دو مردم اشیا، ہمیں اشی سرا۔ ہمیں تحفہ ہی بیتا کلی اشیا ٹرائی واسطہ من اشیا گوشتا برو چیک کن۔ بس شر شر۔ مارا شر زبان سر بھروسہ۔ شر۔ دگہ؟ مہربانی اجازت۔ کاری؟ سلام۔ شر کن گوشا روک۔ ناکو چیز و ہمیشہ شریں ہمیں دستا کپتا۔ چیز و شریں چیزاں۔ یار رئی ہما رنگو تی واسطہ۔ انشاءاللہ۔ ناکو مرید، اشیا جاگہ و باغ ہیں۔ بلے دگہ یک گپے تر گوشی، من اشیا چو تیری جن ٹرائی کئی۔ ٹرائی بدے او۔ ہاں۔ بریں ناکو چار۔ بریں گڑا۔ بریں، بریں۔ ناکو، ہاں، اے توخانی۔ سرا جان کن۔ داماد، منی ٹک ءِ سرائیں بجنی انا۔ بجنے ناکو، تئی ٹک ءِ سرائیں بجنے، ستے تے سرے بلگی۔ سرے جندہ لگتی۔ نہ لگتی۔ ناکو من تر گوش سرے مینانی بجان۔ تو پادانی جنے بکر منا تر کشی۔ نوں مارا کشی۔ پادو۔ شمے تیر باکرا کار نکناں او۔ ہی سینہ تیر کار نکن۔ مرگ دل، ناکو موتر بچنی کپتا۔ ای یک تیریا نمیری۔ تو منا کوچاری نے مان نری، ای نمرتا۔ باکر تو یک ہٹریا بچتے۔ اے شوما تپنگ کیا داتا؟ اے مچی منا نکشاں نہ رواں۔ کجی؟ تو کو تیرا لگتا کپتا۔ ادا کجی؟ کجی زاہدی؟ وہ سینہ جندے من کیا لگے؟ نہ لگتا تی تیرا، اگاں بلگتی ہمدا کپتگا شے یک تیری کار نہ کن۔ ناکو بلے خیالا بدار کہ تیرا نہ لگتا بزاں منا ترا دوئینا ژند کن۔ گڑا یک کر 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 بو۔ اے و جنگ نبی، انچو تیرے جنگا مارا و دم بو زامات۔ چونی کنی؟ مرید، چو بی یکے حال داتا کہ ناکو مرید و عنایت جنگ سرایاں، اے مردا اتر تیر بند کتا، چی یہ تیری کشا نگوزی۔ ما وا حیران، ہچ بھروسہ نہیں، بلکن گاؤں شے تیر بند کتا وتارا۔ ناکو مرید تو چوکاں، تو آ دیما چی برو، ما اے دیما گھٹ کنی۔ تو چی گوشتا، ما آ سر چی بیری منا بگی تو بجا، ما ایوک تنا نری، ما تو دوئیں اور رویں۔ ناکو مرید تو و چٹیں دل ترکے۔ تو چو ترسے گڑا مرد چیا جنگا اتکگے؟ گڑا تو وب برو پیسر بو نا۔ من بروی؟ ہاں۔ گڑا برے ہمراہ بی۔ ادا ٹپگا ہوں جاگہ نے۔ اے زامات و ناکواں چو لانتکا، منی خیال مرچی منا شہید کناں رواں۔ ہاں ناکو، استاد منا اگا تو ئے، برو بچنی۔ نہ لگ، اللہ۔ آ وا، آ تچگائیں روگائیں زامات۔ ہاو، شما نہ لگے؟ اے نہ کجا لگی تی ایشیا؟ ایشیا چوشیں جانے نہ لگی۔ ناکو مرید، ہاں۔ نوں تئی سوبیں، برو بچنے۔ تو دلا وش کہ تئی تیرا لگتا، اے منی تیرا لگتا۔ شر تئی تیرا لگتا، بلے برو بچنے۔ تو برو، من نہ رہی۔ وکی قصہ ای جنا گوشی شیرا جنے دور دیا، بلے روبا ترسی زنا، ما تو روبا ایں۔ بلے تو روے، چتے نہ تو کستر نہ۔ شرے نوں چنگ و برگی منی وسر کیں، لوگا برنی دور دی۔ ما گوشیں بارے چونیں نہ جتا شتا۔ ما وتی نام ءَ ونوں مکنے نا۔ تو راست گوشے۔ ہو، برے چننی۔ کہ روک روک نبی، ما تو دوئیں نہ پدا مارا لٹ چوپ مکن۔ بجنی ناکو، بجنی کہ در بے منا تو زندگی نیلی۔ کو؟ ہاں۔ ایشی ءَ تیر نہ لگتا، ہاں، اے سیدھا سیدھا روگا ایں۔ گڑا ایشی ءَ تیر کار نہ کن۔ دگہ راہ نی، نوں بمبی زورگی ایشی ءِ واسطہ گڑا جنگی۔ ما چوشی ناکو ایشی ءَ تیر نہ لگتا۔ تو کجا روے گارے؟ ناکو بریں گڑا۔